ਰਾਗ ਧਨਾਸਰੀ ਮਹਲਾ ਤੀਜਾ। ਘਰ ਚੌਥਾ। ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਹਮ ਭੀਖਕ ਭੇਖਾਰੀ ਤੇਰੇ, ਤੂੰ ਨਿਜ ਪਤ ਹੈ ਦਾਤਾ। ਸ੍ਰੀ ਰਾਮ, ਸ੍ਰੀ ਰਾਮ। ਪ੍ਰਭੂ ਪਿਤਾ ਕਹਿ ਜੋ ਨਾ ਹੈ, ਖੁਲਾਸੋ ਕਯੋ। ਸਭਨੀ ਜੋ ਜਨਕ اهو آهي، ماتا جنني آهي نه، جنڪ پرڀو آهي. ماتا جي گرڀ ۾ بندو ويو، ان بندو کي وڌائڻ وارو ڪير ٿيو؟ اهو زال جو مڙس. ان بندو مون هي ڪيئن باڊي ڪنهن بڻائي؟ اهي به هڪ ٽيڙو، ٻيا به هڪ ٽيڙا ٿيندا آهن، هليا ويا. سمجهو ٿا؟ سڀني جو نج پت اهو ئي آهي. اهو ٿو دک ٿيندو آهي، ايڏو ڇا ڏسڻو آهي؟ اڙي هڪ هڪ وچن ائين چيڪ ڪجي پيو. هي اسان جي محنت مان ڪڍي ڪري ٺپا چون ٿا، توهان ڪڏهن ملندا اهي؟ جيئن مان چيو هاڻي عمر ۾. پتا سڀني جو پرڀو آهي. هي پتا سان جنم چوڻ ۾ ايندو، باقي الائي ڪيئن هلائيندو. پر هاڻي اهڙو پتا جيڪو اسان جي سڀني جو ٿئي، اسان بيکڪ اوڙا بڻجون. هم بيکڪ بيکاري تيري، بيکڪ معنيٰ بکيا وٺڻ وارو. ڪهڙي بکيا؟ هم بيکڪ بيکاري تيري، بس مان بيکڪ آهيان، بيکاري آهيان تنهنجو، جو تون نج پت، تون منهنجو پتي آن ۽ داتا ۽ ڏيڻ وارو آن. طريقو گهرڻ جو ستگرن اسان کي سيکاريو آ. ها. هو ديال نام ديو. جن ڪو. منگت جن ڪو. گهٽ ڇو ٿو ڪري؟ ڇا ڪري ڇا ٿو؟ سدا رهون رنگ راتا. هي پرڀو ديا جا گهر، تون اسان تي ڪرپا ڪر. هو ديال نام ديو منگت جن ڪو. ها. جي بابا. ها. منگت جن ڪو. بس بس تون ديا ڪرڪي نام جي بخشش ڪر هن منگتن کي. اهڙي بخشش ڪر جو سدا رهون رنگ راتا. سدا رهون رنگ راتا. ها، تنهنجي پريم ۾ رتا رهون. ها. هئون بلهاري جائون ساچي تيري نام وٽون. مان بلهار وڃان تنهنجي سچي نام جي مٿان مان قربان وڃان. واهه واهه، جو تون ڪهڙي طاقت رکندو آهين. ها. ڪرڻ ڪارڻ سڀنا ڪا ايڪو. بس اتي انهي ٻنهي اکرن ۾ فيصلو اچي ويو. ڪرڻ ڪارڻ پرڀو ايڪ هي. ڪرڻ ڪارڻ پرڀ ايڪ هي. دوسر ناهي ڪوئي. دوسر ناهي ڪوئي. نانڪ تس بلهارڻي. نانڪ تس بلهارڻي. جل ٿل مهيل سو. جل ٿل مهيل سو. ڪرڻ ڪارڻ، ڪرڻ معنيٰ جيڪي ٺهي پيو آهي، جيڪي ٺهي ويو آهي، جيڪي ٺهيل آهي. ڪارڻ انهن کي ڇا ڇا ڪري هلائيندو. منهنجو سڀني جو هڪڙو ئي پرماتما آهي. پر پاڻ کي ڪونه ٿو ڀانئي ته مان کي ڪو پرڀو هلائي ٿو ته ٻين جي لاء ڀائيندو ڇا؟ هي هيئن ٿو هلي، هي هيئن ٿو هلي، هي هيئن ٿو هلي، آڱريون تڏهن ٿو کڻي نه. جي سمجهه اچي وڃيس ته سڀ اسان پرڀو جي حڪم سان هلون ٿا. جي اسان کي فقير سمجهائن ٿا، صاحب ڀٽائي صاحب، جيئن چلاوي تيئن چلاوي نانڪ، جيئن ٻولاوي تيئن ٻولاوي نانڪ. معنيٰ مان نٿو ٻوليان، مان نٿو ڪيان. اها درشٽي ايندي ته انهن جي ئي اها درشٽي آهي نه ته جنهن کي پرڀو جيڪي ڪرائي ٿو. جنهن مهل تون آڱر کڻين ٿو، هي هيئن هلي ٿو، اهو تون پنهنجي اهنڪار کي ظاهر ٿو ڪرين. ۽ معنيٰ تون ڀلو آن هو غلط آ. سڄو وڃائي وڌئي، سڄو وڃائي وڌئي. هلايو ته هلي وڃان، بيهاريو تان بس، واڳ ڌڻين جي وس، آئون ڪا پاڻ وهيڻي. اهي وچن اسان جي هردي ۾ ڪڏهن ايندا؟ سنتن سڀ ڪجهه سچ ٻوليو آهي. پرڀو ڪرپا ڪري جڏهن ان کي ٻڌي پڪڙڻ جي ڪوشش ڪري. ڪرڻ ڪارڻ سڀنا ڪا ايڪو، اور نه دوجا ڪوئي. اسان جيترو ننڊ رکجي ته سڀ ان جي حڪم سان ٿي رهيو آهي. سڀني جو پاڻ واهه واهه. ها. ਬਹੁਤੇ ਫੇਰ ਪਏ ਕਿਰਪਨ ਕੋ, ਅਬ ਕਿਛ ਕਿਰਪਾ ਕੀਜੈ। ها پٽ ਬਹੁਤੇ ਫੇਰ, ਬਹੁਤੇ گهڻا، ڦيرڻ معنيٰ چڪر، ڀئي ڪرپن ڪو مان ٻئي پاسي ادار رهيم هر ڪم ۾، ستسنگ جي پاسي پرڀو جي پاسي ڪرپڻ رهيم، ڪنجوس ٿي رهيم. نه ايڏو ٽائيم ڏئي سگهيم، نه ايڏي دل ڏئي سگهيم. ڪيئن ڀائي؟ سمجهو ته مان نه سمجهو ته وري ڪونه لڳي ٿي نه اها. بهتي ڦير پئي ڪرپن ڪو، بس اب ڪڇ ڪرپا ڪيجي. هاڻي مان تي ڪرپا ڪر. ڪهڙي ڪرپا ڪر؟ ها. هو ديال درسن ديو اپنا. تون ديا جو گهر آن، پنهنجو درشن ڏي. اگهاڙ ديال آ، تون نام بخش، تون پنهنجو درشن بخش، معنيٰ تون پنهنجو گيان بخش. بس مان ڪير آن، تون ڪير آن، سنسار ڪير آ، سڀ هڪ روپ ٿي وڃي. اها درشٽي هتان شروع ٿئي. بس سڀ ۾ منهنجو سائين آ. هو هو ديال درشن ديو اپنا، ايسي بخش ڪريجي. ها. بنت نانڪ برم پٽ کولي. ها. شري رام. شري رام. نانڪ چئي ٿو، ڀڻت نانڪ ڀرم پٽ کولي. ڀرم جا پٽ کليا ڪڏي؟ ها، گر پرسادي جانيا. گرو جي ڪرپا سان جڏهن اهو گيان آيو، تڏهن منهنجي ڀرم جا پٽ کلي ويا. ها، پوءِ ڇا ٿيندو؟ ها. ساچي لو لاڳي هي ڀيتر، ستگرو سيون من مانيا. ستگرو جيڪو گرو گيان ڏنو سان من مڃجي ويو ته پوءِ سچي لو اندر لڳي ويندي. پرڀو ڪرپا ڪري. ساچي لو لاڳي هي ڀيتر، ستگرو سيون من مانيا. بول گرو نانڪ صاحب ڪي.